هينئر دم ڪري ڇڏي بس. ڏينداسين نه. ها. هينئر تنهنجو ڳچي ۾ اهو چٻي، اهو توکي کائي ڇڏي. اور وہ چھوٹا والا دکھاؤ۔ ہاں، چھوٹے والا دکھاؤ۔ چھوٹا والا دکھاؤ۔ چھڈیس ابا۔ اور انت جیجا دا دوشات خنت۔ اڑے زرنگ آن بروسے۔ دا لنڈی ہے۔ ہاں، یہ خطرناک ہے۔ دا لنڈی ہے، دا پوسنا لنڈی ہے۔ چھڈیس فقیر، مون کي نه ڏيکار۔ نه کائيندو، نه، نه کائيندو۔ تو ڏند ڪونهي هن کي۔ نه، نه، دم کیا ہے، دم بی پی را بابا۔ ہاں۔ اب تختہ سندھی ٹن پر تختہ۔ ہاں۔ رکھیس۔ رکھیس بابا، رکھیس۔ رکھیس، ڈکھیس۔ فقیر، تھوڑا مرلی بھی بجاؤ۔ ہاں۔ لمہ ڈجے پہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، تھوڑا مرلی بھی بجاؤ، ہاں۔ ہلا۔ آؤ۔ احمد بیش مرلی خلی۔ صحیح بات ہے، دا خلپک ننے ارے مرلی۔ او، او۔ ہاں، مرلی سدا پسو خلی۔ ہاں، مرلی دا پکا ہو سے۔ مرنا دا جونا سے دا بھلو تجربہ کارو سے۔ مرلی گچینو خلق ظفر زیب بھی زور سمجھا۔ او جیجا، بس پار تہ۔ لمہ جي فرمائش ٻڌايون، قلندر جو ٻڌايون نه۔ هائو، هائو، هائو۔ لال قلندر۔ بلڪل، لال قلندر جو، ہاں۔ لال قلندر۔ ہاں۔ لال قلندر سائين وڙ پائبندي۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ ہاں۔ اللہ، اللہ۔ داس لال قلندر نا خلو انت سو فرمائشی نے۔ بابا۔ بلہ نا فرمائش ہے۔ ہاؤ۔ بس۔ ہاں، بس۔ اللہ خیر۔ بھلیا، اللہ خیر۔ مزہ کرے کتو؟ اللہ قرآن خرچی بیڑائی پار۔ اللہ قرآن بیڑائی۔ اٹس تیرتہ۔ اللہ قرآن بیڑائی پار کرے خدا۔ ہو نا؟ مرن پٹے نے کتا نا فرمائش خیال تک۔ یا قرآن۔ ہو نا؟ خیر، خیر۔ اللہ قرآن معاف۔ او بلی۔ اللہ خیر۔ او داسکان داس، تین تا پیسہ خرچیس۔ یا امام رسول اللہ۔ اچھا، ادھر پھر کہاں رہتے ہیں آپ لوگ؟ ہاں؟ ملا عزیز۔ تو ادھر پھر کیسے آئیں گے ہم لوگ؟ نمبر ہے آپ لوگا؟ وہ روڈ سے آنا۔ ہاں۔ مولے عزیز کے من گھر پر آیا تو ہمارے گھر پہنچ۔